بسم الله ما شاء الله تبارك الرحمن. هذا اليوم يوم الجمعة، وأعتقد أن التاريخ الشهر اليوم 7/6. وهاي قرقورة، هاي قطعة من النوادر. واحنا يوم من كلامكم، يعني الكلام اللي نقول لكم الزين نقول لكم زين، والشين شين، والوسط وسط، وكل حلال مبين من دون ما نقول لكم انتم علمية. تفرجوا على لونها، خشانتها، وراسها، وعلى ما اعتقد حانية، والفحل وراها اي البيع فارغ ما يأثر، والفحل وراها زاد نوادر. القطعتين ذين نوادر اثنيناتهم ما شاء الله عليه. هذا الفحل زاد السنة الثانية، خروف طالع الثاني. والفحل هذا السنة الماضية نط ورمى رمي نوادر. طيب شو قول من هذا طريقة؟ شوف رميه.